صلی اللہ علیہ وسلم کہ ارے، خاص کر دا عاشورہ نا روچہ نا بارو اٹ انت پارے؟ روچہ نا حقیقت دا یوم عاشورہ ٹی ایہن تو روچہ تخنگ ہم حضور علیہ الصلوۃ والسلام نا سنت مبارکہ ءِ، لیکن بالخصوص یوم عاشورہ نا، ہراکہ خاص یوم عاشورہ نا روچہ ءِ، اونا تو اسہ حقیقت ہم ارے، اونا اسہ تاریخ ہم ارے، لیکن مونی پدی روچہ اگر کس اس تخے تو او ہم تخنگ کیک، او ہم حدیث مبارکہ ٹی ظاہر مسنے، اونا ہم حکم حضور علیہ الصلوۃ والسلام فرمائفینے۔ حضور علیہ الصلوۃ والسلام در حقیقت داس کہ حضرت سیدنا عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمائفک کہ حضور علیہ الصلوۃ والسلام ہرا وخت بیت اللہ شریف ٹی ئس تو او وخت ہم یوم عاشورہ نا روچہ توریکہ۔ لیکن ہرا وخت حضور علیہ الصلوۃ والسلام ہجرت فرمائفے مدینہ شریف ٹی بس تو اوڑے یہود تے خنا کہ او یوم عاشورہ نا روچہ تخرہ۔ تو حضور علیہ الصلوۃ والسلام اوفتیان ہرفے، فرمائفے کہ نم دا یوم عاشورہ نا روچہ انت وجہ سے تخرے؟ او دا پاریر کہ نن کہ ارے حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ مننہ تو اللہ تعالیٰ ءِ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام کہ ارے نا، اللہ تعالیٰ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ یوم عاشورہ نا دے آ دا فرعون آن نجات عطا فرمائفے اور بنی اسرائیل ءِ آزادی عطا فرمائفے اور فرعون ءِ اللہ تعالیٰ ہندا ہی دے آ غرق فرمائفے۔ ہندا خوشی نا وجہ غان کہ ارے نن دا روچہ تورنہ۔ تو حضور علیہ الصلوۃ والسلام اوفتا دا ہیت ءِ فرمائفے کہ اگر نم حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام نا دا خوشی نا وجہ غان روچہ توررے تو نمے آن زیادہ حقدار تو حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام نا نن ان، اور نمے آن زیادہ نن اوفتے مننہ، نن اوفتے آن زیادہ خڑک ان۔ تو لہذا حضور علیہ الصلوۃ والسلام تینا غلام تے حکم فرمائفے کہ نم ہم یوم عاشورہ نا روچہ توبو، لیکن داٹی صورتحال دہن مریک کہ یوم عاشورہ نا روچہ دہن توننگے، یا تو 9 محرم الحرام اور 10 محرم الحرام نا روچہ تخنگے، یا گڑا 10 محرم الحرام اور 11 محرم الحرام نا روچہ توننگے۔ تو یعنی ارا روچہ تخنگر، 9 ءِ 10 تو ملائفر یا 10 ءِ کہ ارے 11 تو ملائفر، 9 ءِ 10 تو ملائفوئی ءِ یا 10 11 تو ملائفوئی ءِ۔ اور پین ہم دانا بھاز، حالانکہ حضرت امام حسن بصری رضی اللہ تعالیٰ عنہ دا روچہ نا بارو ٹی فرمائفیکہ کہ دا روچہ فرض تخنگ۔ داخہ تاکید اٹی حضرت امام حسن بصری رضی اللہ تعالیٰ عنہ فرمائفیکہ۔ اور ہندن حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا روچہ تخنگ نا بارو ٹی حضور علیہ الصلوۃ والسلام نا صحابہ کرام ءِ حکم تسکہ کہ ای رسول اللہ علیہ الصلوۃ والسلام ءِ خنانٹ کہ روچہ تورینے، تخانے اور حکم ہم عطا فرمائفینے، لہذا نم ہم روچہ توبو۔ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا منہ نیاڑی تے خنا، منہ بندغ تے خنا کہ او روچہ توریسر، یوم عاشورہ نا دے ئس اور روچہ توریسر۔ تو ہرفے فرمائفے کہ نمے دیر حکم تسنے روچہ توننگ نا؟ تو عرض کریر کہ ننے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ حکم عطا فرمائفے کہ نن روچہ توبو کہ حضور علیہ الصلوۃ والسلام حکم عطا فرمائفینے۔ تو حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا داڑے بھاز زبردست جواب اس عطا فرمائفے۔ پائے یقیناً اگر او نمے حکم تسنے تو نم روچہ توبو، دا خاطرہ کہ حضور علیہ الصلوۃ والسلام نا سنت آتے حضرت علی آن زیادہ پین کس کہ ارے دادے تپک۔ تو لہذا اگر او نمے حکم عطا فرمائفینے تو نم روچہ توبو۔ دانا روچہ تخنگ نا بھلو فضیلت اسے۔ اللہ تعالیٰ ہر مومن مسلمان ءِ روچہ تخنگ نا توفیق عطا۔